تو چی تو جار بدے حاجی۔ حاجی بگوش من چوکاں چون بکنو حاجی۔ بفرمائے۔ بلے۔ ما میرداد من وتوں بگوش۔ حاجی ہم، ہاں، ہاں، زانت دیرے۔ باشہ۔ گلزار! وا گلزار! یا تو۔ گلزار! چی بوتہ؟ گلزار بیا سانگے شر۔ لوٹے ہر ڈان پران حاجی بدے دست ما شما۔ من نہ تونو برا تو برا کلانتری۔ باش من روان، بلے ترا واللہ باللہ داد و بیداد نکن۔ سلام، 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 بابا، چطور بابا؟ سلام، جوڑ بابا، سلامت۔ بیا، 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 بیا۔ جوڑ بابا؟ سلامت بابا جان۔ باش یاتی بابا۔ باش یاتی بابا۔ سلامت۔ جوڑ بابا۔ نندی واجہ، نندی۔ نندی واجہ۔ نندی واجہ، نندی۔ حاجی شما گوشی نندی، نندی۔ وارا جوڑ شما۔ سلامت بابا۔ جوڑ بابا۔ سلامت۔ جوڑ، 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 جوڑ۔ سلامت۔ آئی جپا، ہاں چیز گریتا۔ اوہ، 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 اوہ۔ خدا شکر، خدا شکر، خدا رحم کو بابا۔ اللہ، اللہ شکر، شکر۔ بیا بابا۔ چی بابا؟ لوگ شما؟ لوگ، ہاں۔ دست درد۔ سر درد نکن بابا۔ اللہ۔ اللہ۔ پاک سوار بوتیں، بغل دستیان جا نمانہ۔ بریں؟ بریں۔ محمدیان صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ کپتتی۔ ایدی من پاد اتون گندو، او خدایا، ماشین نی، ماشین رپتہ، من کپتہ و چلکو۔ اے خدا، چی بکنو؟ لام لامو قصہ ہنچو ڈم ڈم۔ پادا تو کہ تو ماشینو رابطہ، اوشتات سر جادہ۔ شی کہ توار کن، آئی توار کن، شی ہچ کہ نہ اوشتات۔ مترکی یہ ہمودا اوگانی۔ ہاں۔ من نزانم سر کارگر اوگان کن۔ اذا کپتوں ما ماشین را سروں لاگت بہ ہم آئینہ کہ کپتوں بابا۔ گندی سر ما پروشتہ ہون ہون ریچیں۔ 10,000 تومن بیخی می‌خواهم۔ کلاموری اوگا۔ 10,000 تومن مگه چه؟ اولی همین است وطندار، میته میبرن، نمیته میری۔ او من برو، برو بابا، برو۔ برو۔ یاتی، یاتی رسیتی شہر۔ ہاں۔ ہیر کپتے، حالا 10,000 تومن لوٹی۔ ہاں۔ اچو سل سل ہنچاری۔ ہاں۔ ترسناک۔ اولی وطندار، ای ایستگاه ایرانشهر است. ده پول مار بیته که ما بریم. چیکار می‌کنی وطندار؟ پولان چار، پول نی۔ کجای است؟ چیکار می‌کنی وطندار؟ آره سیکو وطندار، ده تر مقصد رساندیم. ایستگاه ایرانشهر است، می‌تونی راحت سوار شید بری ده خانه خود. آلی نیرنگ می‌کنی پول ما رو نمی‌تو. ای کیسه بچا، ای کیسه بچا، ای کیسه. خدایا، هیچ چی ته کیسه نی. ای مردک هنچو زهر چم میگی، پٹان جان چست می‌کنه۔ پول نی۔ ٹھیک ہے۔ چه می‌خوای پول ندی؟ بابا پول نی، پولان مار جنی بو، انسی بو، کی برتا۔ هر چی کو پول نیست۔ مسلمان، من همو کپتو مدارکانو پولانو نزانو کی برتا، نیست، اونو نی چون بکنو الان؟ وطندار جان، تو ما رو نمی‌شناسی. در افغانستان که بودیم، بابای ما می‌دانی که بود؟ که؟ ده بابای ما در افغانستان وزیر فرهنگ بود. حال نمی‌تونی سر ما کلاه بذاری وطندار، پول پیسه ما را بده. با، نیه کجا بیارم؟ مثلا وطندار، یک چیز به تو میگیم. 10,000 تومن ودا قرارداد کردیم که تو را ده جا می‌رسانیم. 8,000 تومن ده کله تو خرج کردیم. مسلمان چی که اورژانس بوده بس تو پول دا. حالی پیسه مدادی، تو بیهوش بودی وطندار، چیکار می‌کنی تا؟ گپ می‌زنی. پول ما رو میتی یا نمیتی، پولت می‌سازیم. بابا مسلمان نه، ما پول می‌خوام، پولت می‌کنیم وطندار. حالی کاری می‌کنیم. بابا مسلمان پول هورنه دونه. وطندار زحمت کشیدیم، پول ما رو نمیتی. مردک بگیر آقا، همی زینچه که باره. اودا کپتی ندرد. زبر به زبر زد دکمن مرسست. حاجی گفت چی روشی بوته مروچی؟ من باز زیاد بوتو۔ یعنی خدا هردن پلیسان هستن۔ پاسگاه۔ شکری۔ ابشار هستم۔ یا تالش آی ویل کنی، اوگان، اوگانی برکن، هیچی۔ من بابا من ایرانی، اوش کارشناسایی بده۔ مسلمان کارتان من نی اور نی، من ایرانی برکن، آی افغانی برکن، هیچ جستی نکنم۔ من جست کن۔ حتما بود گوشت ما اینجا شش تا بودیم۔ پلیس گوشت خود تو یک نفری، پنچینان دیگه کجا ہیں؟ گڑا گوشت یعنی پنچی و پنج نفر حاجی۔ لاپی پگا پنج نفریں۔ گلزار یا ماری، خدا خیر بده۔ دست شو آزاد کو یا۔ شکر، شکر۔ ہاں۔ 10,000 رو ما داد، چو؟ 10,000 داد؟ 10,000 دون گلزار بیچاره داد۔ ہاں۔ باز زحمتش کشت حاجی، باز سینش بستہ، ہنچ پہ سہتی واقعاً قوم پشت اوشتاتہ۔ ہچ درانگش نجتہ۔ نہ لال، شاں ہمے رنگ انت، یعنی شاں پہ سکیں روچ ءَ ہچ نہ گوشتنت، پہک آینت۔ ہنچ۔ خدا عزتش بدہ۔ شکر، شکر اللہ، شکر۔ اللہ جان شکر تو، خدا جان شکر، بابا تو نزانے مرچی چونیں روچی بوتہ بابا۔ خدا جان شکر۔ من یا تو شما یک مشورہ گریں۔ مروچی مجید نی پیسہ جانان جات داتہ، نی پیسہ شی سر نوک منا داتہ۔ من لوٹی مثل می مجید شما ڈگارانی کشنی ماسا پہ من رستہ۔ ناکو شما اجازہ۔ یک مرگی مجید جور کنیں تے می راہاں۔ شکر کنی خدا۔ و شما لوٹی نا کمک کنیں تے راہ۔ تے ماسے روح ہم شاد بیتیں، ثواب آرا ہم رسیتیں۔ ترا ہم رسیت، پیسہ ہم رسیت۔ باز کار جوانیں۔ من ہم ترا کمک کنیں انشاءاللہ۔ سک مزنیں کارے، باز باز وشیں کارے۔ تو ہنچ نیت کن، آجر من کشوں، شن من کشوں، حمالی من کنوں، ہر کاری من دست بر بیت، من انجام۔